خب مای گل، سلام. اموطور که شمو در جریان هستین، مردم بلخاب که استه یک کلان حصه شی آواره شدن، د کوها و دشتا هستن. دیگه امشو که استه ما می‌خوایم یک چند دانه فوتو و ویدیو ازونا که استه قد شمو شیر کنم. ما خبر هستم که زیادتر شمو ای فوتو و ویدیو را که استه اوش کدین، لیکن اموطور که ما از پیش گفته، ما کوشش کنم که یگو نیوز را کور نکنم، لیکن اگر یگو نیوز واقعی تاریخی باشه، ما او را که استه کور مونم. مقصد از ما ازی که مطلب فوتو و ویدیو را که ما از تویتر جمع کدم، مردم کده، دیگه نشر کنم، ای استه که زمان عبدالرحمن، فیض محمد کاتب که استه، چون که کاتب دربار بود و مجبور بود و بریش ریستریکشن بود، بلیش پابندی کلو بود، او یک ریزه پیکچری چیزا ره که استه از قتل عام عبدالرحمن و ظلمایی که بلی آزرا شده، او ره که استه تنیست قلم بند کنه. دور ازونا که استه کیمره نبود، دور ازونا که استه ویدیو نبود. از خوش قسمتی دور از مو کیمره استه، ویدیو استه و مو او پابندیای دربار نداری و دا چون باشه که تاریخ که استه می‌تنه شفاهی باشه، یعنی زبانی باشه، تاریخ می‌تنه د صورت نوشته باشه، لکھای باشه، که فیض محمد کاتب ریکارد کده، می‌تنه تصویری باشه. دیگه امزو خاطر ای د نظر از ما ای تصاویر که ما مطلب جمع کدم، اینا که استه از روی تویتر گرفتم تا که مردما شیر نه، تمام که استه پبلکلی اویلیبل استه. دیگه ما امزو خاطر که استه قد شمو که استه شیر نم، د عنوان یک تاریخی ریکارد که استه. اگر شمو اوش هم کده باشین پروا نیسته، دوباره که استه توخ کن. دیگه چر از او یک ریزن دیگه شی که استه ای استه که دور سوشل میدیا یک خرابی دیگه هم داره که توجه انسانا که استه صرف برای 1 منت، 2 منت استه. تو یک فوتو توخ نی، یک ویدیو توخ نی، هر چقدر دل خراش باشه، هر چیز باشه، صبا ازو کد یک صحنه دیگه مایه، یک نیوز دیگه مایه، یگو فوتو دیگه مایه، یگو تصویر دیگه مایه، منی چند منت او که استه زیاد شی موره، جای ازو ره که استه دیگه چیز می‌گیره. امزو خاطر هم که استه لازمی استه که اینا ره مو جمع کنی، د صورت ویدیو که استه شمو ره نشو بدم. از منی ازی فوتوها که استه شمو یک ریزه حصه تاریخ خو ره که استه چیزن. ما کوشش نم که اموطور که فوتو استه یک ریزه ریزه که استه تبصره کنم. اگر تبصره از ما که استه خوش شمو نماد، ما که استه معذرت می‌خوایم برای ازو، لیکن چون که حصه تاریخ از ما استه، د نظر از ما، ما فرض خو خیال نم که اگر یگو کار دیگه تنیستم کم از کم ای ره کمپایل کده، شمو ره که استه برای یک چند لحظه وری درد سر بدم. از توجه شمو که استه یک جهان تشکر. بوری طرف امی فوتو ره که استه توخ کن. دیگه اینی یک فوتو استه از درباره انجمن زنان هزاره استرالیا استه که اینا برای مردمایی که د زلزله د پکتیکا که استه نقصان اوش کده بود، برای ازونا که استه اینا مدد کده. شمو منی فوتو که استه مینگرین، کمبل استه، روغن استه، چاول استه، مطلب خلاصه مواد خوراکی استه، قد ازی که مطلب اونا ره یخ نکنه بلی علاقه کوهی که استه. و ای که استه اینا ره که مدد کده، امپورٹنس پارت ازی استه که ای ره که استه زنای آزرگو، یگو انجمن استه د نام انجمن زنان هزاره استرالیا که استه. خب ای ره چر ما شیر کدم؟ د یک تایمی که یک بلوک ملکا مدد کده، د برای ازونا که استه یک بلوک مردمای دیگه هم که استه برای ازونا مدد کده. حکومت ناجایزی طالبان که استه هم که استه خود اون چی درو مدد مونه. یعنی مطلب نه صرف حکومتا نه، حکومت خود ازونا مونه، مردمی که استه برای شی موشه، برای ازی که استه حتی آزره مونه. خب د اینجی که استه یک دیگه هم پاینت نوٹسیبل استه، مطلب قابل توجه استه، او ایه که منی ازی که نقصان که شده، مطابق نیوز که استه می‌تنه تا 250 مردما که استه چیزا کده، مردما که استه کشته شده. او ره هم که استه قدرتی آفت زلزله که استه، لیکن د مطابق خود حکومت طالبان که استه اینجا 1000 نفر که استه. ما نموگم که مطلب جان یک انسان هم که استه مطلب ارزش استه، مو اونجی که استه نمبر گیم نمی‌خوایم چیزا کنم، لیکن ای ره ما صرف از خاطر گفتم که شمو یک ای ره مقایسه کن قد ازو آدمایی که د بلخاب که استه آواره شده و او که استه یگو قدرتی آفت نبوده، بلکه ای ره که استه یک حکومتی که مطلب دعوا مونه که مو که استه نظام اسلامی که استه مو دره، او که استه د بله مردم که استه زبردستی آورده، یعنی یک man made است، یک چیزی که انسان خلق کده، ای کو قدرتی آفت نیه. ای که استه انسان‌ها که استه اراده کده، قصد کده، او انسان‌ها نه که یک حکومت که حتی او ره هم خود خو ره موگه مو حکومت اسلامی استه، بله مردم کده. منی ازی که استه موگه مطابق ایندیپندنت فارسی که استه، مو نیوز ره وریفای نمیتنیم، مو هر چیز که استه مو ره قد شمو شیر نی. دیگه منی ازی موگه حدوداً که استه یگو 50,000 آواره، یعنی که استه، یعنی چند د نظر از ما که استه، ای که استه ابعادی که انسانی فاجعه د بلخاب استه، او که استه بسیار بسیار زیاد استه د مقابل یک قدرتی آفت که د پکتیا خوست که شده. حدوداً 50,000 آواره که استه د بلخاب. او ره هم که استه چی طور که د حال خود خو رها شده که نه مطلب حکومت اونجی توجه میده، نه دیگه حکومت‌هایی که اطراف استه، نه مردم توجه میده و نه سازمان‌های خیریه که چای که انترنشنل استه یا اسلامی استه، به هر حال هر چیز استه. دیگه اینال شمو چند دنه فوتو ره که استه شمو مینگرین، منی ازی ذره دی کامنتری از ما نخواد باشه، شمو خودون شمو قد چیم خو مینگرین که نه گرد بر شی دیوال نه چده، دزی جون جولای گرمی شمو درو مینگرین. منی شمو مینگرین که زنه اولادای ریزه د پس پشت یک چند دنه خار که استه رنگ دیوال او ره جور کده، د سایه جور کدن، دزو که استه پناه و مینگرین که او قد سایه نیه که اونا ره که استه از گرمی که استه بچاو کنه. دیگه شمو مینگرین اولادای ریزه که د سایه کوه که استه، یک دیوال کوهی یا کو شیله که اینا که منی شی شیشتن. اینجی که استه یک دنه مادر که استه امو خار که جور کدن، د سایه ازو که استه یک دنه نیلغر، یک دنه طفل ره که استه د سایه ازو که استه خاو ددن، باقی ازینا که استه د گرمی شیشتن. شمو مینگرین که اولادای ریزه، زنه، اینجی که استه باقی اونو مرد چی استن، اونایش که خیمه داشتن، یک دنه خیمه هم که استه شمو مینگرین د منی کوه، منی دشتا. اینایش که استه خودون خو گو جای رسندن. د نظر از ما که استه، ما مطابق مردما که استه اینا خودون خو د ایکاولنگ رسیدن. مردمایی که آواره شدن د ایکاولنگ. دیگه منی ازینا شمو مینگرین که اولادای ریزه استه که ناجوری دره، یعنی سرخکان دره، از بغلی کومای شمو مینگرین، بلی گردوش شمو اینجی مینگرین، یعنی اینجی که استه کالایش بال کده پس پشت شمو مینگرین. دیگه اینجی که استه یگو داکتر که استه نیه، یگو طبی سهولیات نیه، مردما که استه اولادای ریزه ته د ناجوری اخته. و اینی شمو دو دنه اولاد ریزه دیگر مینگرین که منی کوه که استه از دنیا بی‌خبر که استه د بازی از خودون که استه مشغوله. دیگه اینالی د مقابل ازو اگر شمو مردمای بلخاب ره اوش کدین که دربدر آواره د بلی کوه، د مقابل شی که استه شمو مینگرین مردما که پټو، ټوپی و اینجی که استه هاموی خو ره آوردن استاده کدن، که استه پیکاپ ټرکای خو ره که مسلح آوردن استاده کدن، پرچم خو ره زدن، بیلدنگی که مطلب سرکاری که شاید کم چوم سهولت دره، منی شی که استه ازو کوهای خشک دشت که استه، لیکن اینجی که استه مردمای مسلح که استه شاید که استه خودون خو ره فاتح خیالن د منی ازی جای که استه، برای ازی که مردما ره مدد شی کنه، برای سرکوبی مردما که استه، برای ایجاد ترس و وحشت که استه برای مردما که استه. یعنی 3 تاریخ حاضر استه. دیگه اینجی که استه شمو مینگرین زیادتر شمو زن مینگرین، اولادای ریزه ره مینگرین، مردای شی هم قد شمو مینگرین که مردما که استه د بلی کوه که استه درو فرار منه یا مطلب درو کوشش نه گو جای پناه که استه برای پیدا کنه. دیگه ما ای فوتو ره که استه وریفای نمیتنم، لیکن امتر معلوم شه که مردما که استه آواره و کوشش نن که خانه خو ایله کنه، طرف کوه که استه پناه ببره. دیگه مردما کوشش نه از آبادیا دور بلی کوه بورن تا که جان خو که استه بچاو کنه. و شمو مینگرین که هر کس گو چیز دره، زیادتر مردما صرف یک پنډکی که منی شی شاید گو کم چوم خوراک یا شاید گو کم چوم گو چیزی گرم که استه برای خو که استه بگیرن. دیگه اینی یک فوتوی دیگه است، شمو مینگرین مردما د منی کو دره پناه آوردن، قد خودون خو گوای خو ره هم که استه آوردن. دیگه منی ازی ایریا شمو مینگرین که مردما که استه د تای کوه که استه پناه آورده، د سایه کوه. و د اینجی که استه د یاد شمو باشه که جون جولای استه، موسم شی بسیار گرمی که استه اونجی استه. و ای کوها که استه شمو در منی فوتو مینگرین که درخت نداره، سایه نداره، کوهای خشک. دیگه اینجی مردمایی که در نظر از ما خودون خو د کاولنگ رسنده، شمو مینگرین زیادتر زنای، اولادای ریزه ای فوتو از منی ویدیو گرفته شدن که هر کس د گیر شی یک خلطه، منی از خلطه اینا که امی مدد کی کده. منی از خلطه شمو مینگرین او مدد که اینا ورفته که بریش کده نان خشک صرف. مطلب منی خلطه شاید یگو چند دانه نان خشک منیش دده اینا ره که استه. دیگه اینی مدد استه که د آزرگو رسیده. د مقابل ازو که انجمن زنان استرالیا که استه برای پکتیا، ما کار ازونا ره تقبیح نمونم، مطلب ما چیزا مذمت نمونم، او کس غلط، او کمک کده، بسیار قابل تحسین استه او کار ازونا. لیکن اینجی د مقابل ازونا که استه مردمایی که آواره شدن، مطابق فارسی ایندیپندنت که شمو ره شو دادم که تعداد شی یگو 50,000 استه، یعنی تعداد شی بسیار زیاد کلان استه و مردما بسیار بسیار د بد حالی زندگی نه نسبت مردمایی که د پکتیا و خوست نه، چرا که اونجی یک دم امداد رسید و مردما او قس تباه نشدن. مردما از ترس جان خو نکده، او قدرتی آفت بوده و مردما پناه ملاو مشه و کمک هم ملاو مشه. اینا مردما از ترس جان خو درو توتانه بله کوها، دشتای خشک خالی. اینی که استه بازاری بلخاب استه که شمو از دکانایش اندازه زده می‌تنین که مردما آلریدی در بدر بوده. سڑک شی کچه است، یعنی سڑک بازار که استه گفته مشه که بازار بلخاب. دیگه شمو از دکانایش اندازه زده می‌تنین که مردما از اول یعنی تاجر طبقه ازونا استن. اگر تاجر طبقه شی ای حال شی استه که از دکانایش شمو اندازه زده می‌تنین که اینجی فقر استه. اگر ای واقعی بلخاب استه و ای واقعی بازار شی استه، خو مردما شی واقعی آلریدی هیچ چیز نداشتن برای زندگی کدو، اگر تاجر طبقه شی استن. لیکن امو یکم چون کم که داشتن امونا ره که استه تباه کدن، در برباد کدن. شمو اینی دیگه فوتو دیگه شمو مینگرین که دکانای گیلی و چتای بنسی امو رم که استه در زده شده که منی از دکانا که استه خو ما از درون شی یک دن دکان که چیزی شی، دروازه شی ره گفته د فارسی که نام پرنده، خو منی ازو خو ما زیاد یگو چیز خاص نمینگرم. معلوم مشه که آلریدی منی از دکانا شاید یگو بسیار ریزه چیزا بوده. این یک ویدیو استه که اینجی نشر شده دیگه. کس بعضی خدا ده ما آبادانی ده ما 10 ساله 6 ساله دیدیم، حیوانی های پیرزال دیدیم در دمای را. اینمی که کس بعضی خدا ده ما آبادانی ده ما 10 سنه دیگه دیدیم دره درغیل همه کوده کس. این مطلب آواز ویدیو بند مشه. مطلب شمو خودون شی مینگرین درو موگه مطلب هر اولادای ریزه، 3 ساله، 4 ساله، مطلب هر کس هر رنگ جان خو برو بدر کده، کش کده، برو بدر کدن. دیگه آمدن مردما که استه توتا کدن، در جای که پناه گیر کدن، پناه آوردن دیگه. شمو مینگرین زیادتر باکول خاتوی، اولادای ریزه. اینی که استه ویدیوی ازو ایریا که استه نشو میده. شمو مینگرین که خالی آواز اولادای ریزه، آواز زنای د منی ازی که استه. اونایی که منی چیز داشتن. خب، شمو ویدیو ره گوش کدین که اونایی که تشکر که شمو ما ره مدد کدین. پیشنه ویدیو منی مدد شی که استه شمو شی که منی خلطه پلاستیک یک دو چند دانه نان خشک که استه مردما ره داد. و ای آخری ویدیو ره که استه شمو مینگرین که منی امام باره استه، منی مسجد استه. دیگه اونجی که استه شمو از چیزایی که د امام باره عموما مردما میزنه د ماه محرم که استه، مطلب فوتوهای امام حسن، امام حسین و باقی مطلب تشوارایی که د مناسبت ماه محرم زده مشه د امام باره، شمو اونا ره مینگرین. دیگه پس پشت که استه ما یک دفعه دیگه هم شمو پلی مونم، ویدیو آواز شی بند مونم که اینا که استه منی ما باره گانه داغ کده. خو، آواز شی بند مونم تا که مطلب ما از خود یک ریزه کامنټری کنم. ویدیو که استه دوباره پلی مونم، شمو د غور توخ کن، توخ کن. مطلب اینالی منبر، دیگه امی ره مردما هم گه منبر رسول که استه. خو، یعنی منی شی که استه یک آدمی مصلی شی که استه د بال ششته، دیگه شی که استه مصلی که استه تای منبر که استه ششتن. اینجی که استه پیش ما موبرم. دیگه اینجی که استه اینا که استن اوشنن که کیسټ ریکارډر ایشته، منی شی که استه گانه داغ کده. دیگه بزینی شی که استه یک دنه آخری شی که استه قد ازی گن که استه یا قد ازی کلاشنکوف که استه درو منی زی نشانه بازی یا دانس که استه مونه. شمو پس پشت شی چیزای مذهبی رم که استه مینگرین. خو، ما زیاد کامنټری نمونم، امینجی که استه ای ویدیو ره که استه امینجی بند مونم. دیگه قوما شمو اوش کدین، فوتو اوش کدین، ویدیو اوش کدین. دیگه ضرورتی چیزی از منی زیاد تبصره نیه. صرف امی قدر می‌خواستم دوباره که استه ریپیټ کنم که ای ویدیو، ای تصاویر که استه حصه تاریخ مو استه. اینا ره که استه سرسری از بله شی تیر نشکن. اینا ره که استه د عنوان د کاغذای تاریخ که تصویری تاریخ لیکای شده، شمو یک طرف مینگرین که منی مسجد گانه، مردما بلی منبر ششته، قد کلاشنکوف که استه، به هر حال نشانه بازی نن، خنده نن، مذاق نن. دیگه طرف شمو اوش کدین که بیلډینگ استه منی مرکز شی که د منی ازو که استه مردما قد لونگیای، قد ټوپیای خو مصلی بلی ازو بیلډینگ قبضه و نشانی قدرت نه. و دیگه طرف شمو که استه بازار اوش کدین که در خورده و دیگه طرف که استه شمو آوارها ره اوش کدین که مردما بلی کوه، اولادای ریزه ناجور شده، بعضیای شی که استه نونوا استه که د سایه ضرورت دره، مطلب که استه بلی شی دوایی ضرورت دره، سرپناه ضرورت درن و مردما از ترس جان خو جگه که استه شدن. مطابق انډیپنډنټ فارسی ای تعدادی که آواره شده تقریبا 50,000 استه و اونا هم که استه هر کس د سر خود خو که استه ایله شده. و دیگه طرف ای هم که استه حصه تاریخ از مو استه که مردمای آزره، اونایی که زنایی که موگه انجمن زنان استرالیا هستن، اونا نیک نیتی خو برای ازی که چیزا کنه، برای افغانایی که د پکتیا د قدرتی آفت، یعنی یگو کس نکده، زلزله استه، یک قدرتی آفت استه، برای بی پناهای ازنا، برای ازنا که دزو نقصان دیدن، برای ازنا که استه از استرالیا پیسه جمع کدن، امداد آوردن. د مقابل ازو منی امداد ازنا شمو اوش کدین که مطلب کمبل، مطلب یگو مواد خوراکی منی گندم استه، یگو روغن استه، لیکن د مقابل ازو مردمایی که یک آزره خیرتو که مطلب یگو دنه منی زی بنډبه و ریزه ریزه گاڑی که اینا بردن، امداد که استه چند دنه نان خشک منی پلاستیک برای مردمایی که گفته موشه تعداد شی 50,000 استه. یعنی که استه حصه تاریخ از مو استه. خب، بخشش باشه که شمو ره ناراحت کدم قد ازی ویدیو، لیکن هر چی نباشه اینمی تاریخ از مو استه، چای که مو خوش مو بایه یا نه. یک جهان تشکر.